ما تربت شہر ءَ چہ دور ضلع کیچ ءِ تحصیل تمپ ءَ اتکگیں۔ تمپ ءَ منی پشت ءَ شما گندگائے کہ ڈگری کالج ءِ ماڑی ایں۔ آودا ما رویں جست کنن کہ کالج ءِ تہا استاد ءُ نودربر چونیں جیڑھانی آماچاں، پرچا کہ گوستگیں وھداں کہ وھد وھد ءِ سرا کالج ءِ نودربراں زہرشانی درشان کتگ کہ مئے کرا سائنس ٹیچر ءَ ہوار اے دگہ جیڑہ است انت۔ گڑا ما مرچی نودربرانی زبانی زانگ لوٹیں کہ ایشانی جیڑہ چی آں ءُ آود ءِ پرنسپل چی گوشی۔ اے کرا چونا پرنسپل ءِ 20 گریڈ ءِ پوسٹ خالی، ءُ 19 گریڈ ءِ پوسٹ خالی، دگہ ایسوسیٹ پروفیسر ءِ، انوں اے ڈی پی کہ بوتا، نوکتریں کہ فارمیٹ، ایشی واسطہ کلاس رومز انی مارا ضرورت ہے، لیبارٹریز انی مارا ضرورت ہے مزید۔ مئے تو برو اسٹاف روم ءَ بچار کہ مردم ءَ اودا نندگ ءَ چہ مردم ءِ جند ءَ وت شرم کیت کہ اے چونیں جاہے من نشتگاں۔ پدا کائیں مارا وتی ہما پرسنل چیزے گون ایں، ادا چونیں جاہے نیست کہ ما وتی ہما چیزاں ایر بکنیں۔ یعنی کباٹی وغیرہ ما دگہ جاگہاں گندیں کہ ہر جاگہ اے چیز ہستاں، شیلف وغیرہ ہستاں، بلے مئے کالج ءَ اے ڈولیں ہچ وڑیں چیز نیست۔ سجہیں روچ کلاس ہم نہ باں ءُ چاریں روچاں انتوکا مئے یک سبجیکٹے بی، دو روچے بی۔ ٹیچرز مارا نیستاں کہ ٹیچرز ادے نہ تربت ءَ گاں، ڈیلی ات نہ کاں، اگہ یک سبجیکٹ یک ٹیچرے پورے کالج ءَ مئے گئے وانگا ایں۔ جی، منی نام مریم ایں اور ما سیکنڈ ایئر ءِ سائنس اسٹوڈنٹ آں۔ ما چونیا اصلا غریبیں خاندانی تعلق داریں، چونکہ ادے اسٹوڈنٹ ہستاں۔ اگر غریب مہ بوتیں نا، یا پرائیویٹ دگہ کالج اشتاں یا کہ دگہ جاگہ اشتاں وانگا۔ نوں تحصیل ءِ واحد کالج ایں تمپ، تمپ ڈگری کالج ایں۔ اشتکا ہچ وڑیں سہولت نیستیں۔ انچو کہ ما زانیں مئے پیسرگیں ہفتگا اسپورٹس ویک بوتگا، گڑا ما پرنسپل ءِ کرا ہمے گوشتگ کہ مارا اسپورٹس ویک ءَ مئے ہرچی کہ ہما ضرورت است آیاں پورا بکن، آیاں چیزاں بدے، جیسے کہ کیپس، شوز وغیرہ۔ پیسرگیں پرنسپل مئے آ بوتا، آئی ءَ مارا درو داتگاں۔ بلے اے پرنسپل کہ اتکا، ما کہ ایشی کہ چیز لوٹتگاں، گڑا مارا ہمے جواب داتا، شمارا کہ شوز نیستیں، گڑا لیبی جند مکنے۔ دگہ مسئلے مئے کرا استیں، بسیں مسئلے۔ چہ سرکاری کالجے، سرکاری بساں۔ تو سرکاری بساں اوشتارینے کہ یک ماہ یہ اسٹوڈنٹ یہ زر نہ داتگاں۔ اولی گپ کہ سرکاری بساں تو فیس چے گرگائے؟ تو ماہانہ کہ فیس گرے، گڑا نوں یک ماہ یہ کہ لہتے انچیں اسٹوڈنٹ ہستاں کہ آ بلکن دات نہ کناں۔ ہر کس زانتی کہ غریبیں اسٹوڈنٹاں۔ گڑا آ کہ یک ماہ یہ فیس دات نہ کناں، تو سرکاری بساں اوشتارینے اور تو ہمے گپا کنے کہ شما زر دیے اور شما وانے، شما نہ دیے، شما نہ وانے۔ گڑا اے سرکاری کالج چے فائدہ؟ مئے اسپورٹ ویک سک انچو بگوشے کہ سک بیکار بوتا۔ مارا نہ کٹ دیگ بوتگ لیبانی واسطہ، نہ مارا شریں بوٹی دیگ بوتگ، نہ کہ مارا گوشگ بوتگ کہ شمارا کٹ چیا نہ کنے۔ ما کٹ وتی حساب بکنے یا کہ کالج مارا کاری کٹ مارا داں و بوٹ داں، ما کالج نیمگا چی کٹ و بوٹ ببیں۔ مارا لیبا نیشتگی کہ شما کٹ نئے، شمارا ما لیبا